صباح الخير خوتي، おはよう منا معكم عبد القادر في فيديو جديد من مدينة اوساكا. اليوم بالصدفة تعرفت على شيء جديد واللي هو محل الأقل من $1. في اليابان كاين سلسلة محلات تسمى محلات الدايسون، تعيط تبيع فيها يعني كل شيء بأقل من $1. راح نكتشفوا هذو المحلات، تابعوا معنا. صح أنا رحت نشري الهونكو. هونكو هو طابع، لأنه الموعد الجاي جاي البنك للمدرسة باش تفتح لنا زعما هكا حساب بنكي. باش تفتح حساب بنكي لازم لك هذاك الطابع تاعهم الختم. هيا رحت نديرو ضيعت الوقت، اذن عليا في الطريق. こんにちは。元気？もう終わった。いい。綺麗です。はい。はい。はい、50円のお返しですね。ありがとう。はい、ありがとうございました。まあ。すみません。写真が欲しい。オッケー。いいよ。اليوم بينما كنت متوجه للدايسو باش نشرح لكم على الدايسو، تلاقيت بهذا الاهازيج في الطريق.今日は何してる？これ？はい。これなんかイベント？イベントやね。なんか集まってね、民謡の、日本民謡、ジャパニーズ民謡ね、これ。女だけ？そうそう、大体女の人、男の人もいるけど、大体こういう女の人が多いよ。お年寄りがね、 older。وكما قلنا في كل فيديو راح نتعلموا على كلمة. كلمة اليوم هي 踊ってる. 踊ってる معناتها يشطح. الإخوان توقفوا هنا ونقول لكم سمحوا لنا، لأنه يرقص 踊ってる مأخوذة من فعل 踊ります. اليوم عن جد راني صح صايم، لازم تسعفوني. وبما أنه توقفنا خاوتي، استغلوا الفرصة في الاشتراك بالقناة والإعجاب بالفيديو، وتابعونا على الانستغرام وتويتر، وخلونا نكمل الفيديو مع بعض. أنا جاب لي ربي اليوم 踊って معاهم. Okay let's go. モデル、モデル。私モデルじゃない。私は映す。はい、私に。どれを触ったら。あ、オッケー。それ同じ。私はそこに踊りたに行こう。あ、上手。気をつけてお帰りくださいませ。と次の歌を私は踊る。はいはいはいはいはい。お茶摘みに雨ずらよ أوه، راني نحس روحي خفيف، الشطيح تاعهم رائع. زعما صورتني مليح ذيك العجوزة؟ Please إذا صورتني مليح قولوا لي في ال commentaire، ياك بالك نرجعها الصديقة تاعي. هيا نروحوا ديدا للدايسو ونعرفكم على الدايسو خاوتي، تبعونا. Okay هذا هو الدايسو، راني فيه كل المنتجات الاقل من $1. الصراحة ما على باليش واش خاصني هنايا، ولكن راح نعطيكم نظره على واش كاين. العاب حلوة، حتى. حتى هذا عندي منها. شرططو. كيما ذاك الغسول اللي كان عندي اللي شراوه لي تاع الاخرين، جاو شراوه من دايسو. الصراحة بالعربية يسموه quincaillerie، فيه كلش. دايسو هو ال quincaillerie. في حتى مكتبه من هيك نروحوا ليها. مكتبه هنايا واش خصني؟ خصني ميمحات نايف. هذا واش شريت من الاخر. دوك نشوفوا لا يفوتوا 3 دولار ولا لا. ايوا多分あります。السعر النهائي كان 330 ين، في المقابل يعني أقل من 3 دولار. هذه هي التجربة تاعنا مع دايسو. دوك نروحو للمنزل. الحاجة الوحيدة اللي نزاهي بلي درتها السكين، كنت نخدم غير بيدي. راكم شفتوا الفيديو اللي فات بلي كنت نقطع غير بيدي، من دوكا نولي محترف تاع الصح ابو وليد. خوتي الى نهاية الفيديو هذا هو، ما تنساوش كالعادة من دايسو في اليابان. الى اللقاء خوتي، شاركوا في القناة، تعجبوا بهذا الفيديو، دعمونا على وسائل التواصل الاجتماعي، والى اللقاء في الفيديوهات القادمة. باي باي.実は写真ではない動画そこにいる。 YouTube をアップロードしたい。この動画レコード撮ったよって。いいよいいよ。ありがとう。優しいですね。Thank you。バイバイ。OK。